اے بہت مشہور دکان ہے جی۔ ماشاءاللہ جی، رش چیک کرو جی، رش۔ عوام بیٹھی ہوئی ہے، کھان لگی ہے جی۔ اس ٹائم فلودہ تیار ہوئی رہیا جی۔ او ہو ہو، واہ جی واہ۔ ہاں جی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اور سناؤ، صحت کیسی ہے؟ کہڑی جگہ سنے گھر، کیا ناں سنا؟ بہاری شریف۔ بہاری، واہ جی، اپنے بہاری نے ہو جی۔ تے کیا کنے آئے ہو؟ اے قلفہ جا کنے آئے ہاں۔ واہ جی واہ، تکو جی بہاری سے اسپیشل آئے قلفہ کنے واسطے چاچا۔ جی ہوٹلاں نی گلی، رش پہ عوام روٹی شوٹی کھائی رہی ہے۔ ادھر کوئی بنی نہیں ہے جی، خوشبو بہت پیاری آ رہی ہے۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ صحت کیسی ہے؟ کیا بنی رہیا؟ ہاں، تکو جی تکے بنی رہے، تکے، تسی، کباب، کاروبار ٹھیک چل رہا ہے۔ صحت کیسی ہے؟ امن شانتی۔ ادھر کڑھائیاں بنی رہیاں جی، واہ جی واہ۔ تکو جی جلیبی بننی ہے جی، واہ جی واہ۔ میرا بھائی کمال کر گئے ہو قسمے، پورے حلوائی ہوئے ہیں۔ تساں کی نمبر دینے آں، 100 وچوں 90 نمبر دینے آں۔ باقی ٹیسٹ کرساں، اس میں بس نمبر کنے دینے آں۔ اے تکو جی خان صاحب راں، ایک ہے لائی رہے خان صاحب؟ چمک لائی رہے جی، واہ جی واہ۔ سپرٹ ہوتا ہے، سپرٹ ہوتا ہے جی، چمک والا چمک ہو گیا، چپل کی زبردست جی۔ A1 ہو گیا جی، 2022 ماڈل۔ تکو جی تیار ہوئی گیا ڈش۔ اور لالا، صحت کیسی ہے؟ بہت پرانے بندے جی اس ہوٹل پر کم کرنے۔ یہ تکو جی کڑھائیاں بنی لیاں جی، واہ جی واہ۔ چکن کڑھائی، ہاف کڑھائی، واہ جی واہ، زبردست۔ نال ہی مسالے پینے پے جی ہانڈی چ۔ بھائی یار تکا بوٹی بنان لگے ہوئے۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم مائی یوٹیوب فیملی۔ امید کرساں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ تساں تک اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ۔ اج ایک نویں ویڈیو کنی تے پیش آئے ہاں۔ اس ٹائم اساں موجود ہیں جی زمان چوک، بیک سائیڈ سے ماڑی گڈی تکی سکنے کہ شہزادی آندی ہوئی اج۔ اور اس ٹائم اساں زمان چوک نے موجود ہاں، اتھوں جڑا حد کراساں۔ اور اج ایک نویں یونیک جی ویڈیو ہے۔ اج تساں دساں کہ ڈڈیالی لوک گرمی چ کیا کچھ کھانے اور کیا کچھ پسند کرنے۔ ڈڈیال ویدر گل کیتی جائے تو بہت پیارا موسم ہے، مطلب کہ میٹھی میٹھی دھوپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی ہے اور ٹمپریچر جڑا 40 سینٹی گریڈ ہے۔ اور اج تساں دساں ڈڈیال اندر کہ عوام کیا کچھ کھانی ہے۔ اور اتھے میں آیا ساں زمان چوک نے اندر، اتھے مارکیٹ ہے اور حد شد کراساں۔ تے باقی کافی ٹائم ہوئی گیا حد کونی کرائی۔ اور امید کرساں کہ ایسی ویڈیو بہت پسند سی۔ اگر پسند اچھی تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل نئے تو کائنڈلی سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن بجاسو تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ کافی بھین بھرا جڑے ساڑے یوٹیوب فیملی ہے اور کافی کمنٹ کری رہے سن اور انسٹاگرام بھی کافی میسج کری رہے سن کہ تساں جڑا نا اپنی زبان اردو بولو۔ کیاں کہ جڑے ساڑے پاکستان سوں یوٹیوب جڑی فیملی او تکنے، نال ہی انڈیا سوں، مطلب کہ جڑے ساڑے پاکستانی فیملی ہے او جڑا نا جڑے پاکستانی لوگ نا او اردو سمجھنے۔ ویڈیو کافی اچھی ہونی ہے۔ جے اساں اپنی زبان بولنے تو اتنی سمجھ نہیں لگنی، تھوڑی بہت سمجھ لگنی ہے، باقی سمجھ نہیں لگنی ہے۔ تے کوشش کریا کرو اردو بولیا کرو۔ تے جڑے ساڑے میرپور نے لوگ نے، جڑے ساڑے آزاد کشمیر لوگ نے، او تساں پتہ ہی ہے کہ الحمدللہ میرپوری زبان ہی سمجھنے، جڑے اردو ہے او بھی سمجھنے۔ تے انشاءاللہ آپ کمنٹ کری ضرور بتائے کہ نیکسٹ جڑا ولاگ اچھا او اردو چ اچھا یا اپنی زبان میرپوری چ اچھا۔ تے کمنٹ کری ضرور دسے۔ تساں دساں زمان چوک تے نال اپنا بن مقبول بادشاہ چوک۔ تے جڑے ویڈیو کی انجوائے کرو۔ اپنی شہزادی کھلائی ہے تے باقی جلنے آں شاپ نے اندر۔ کہ تولیا پئی گیا جی، ہن حد کراساں۔ ہاں، تکو جی گرم گرم چپس بنی رہی ہے۔ السلام علیکم قاری جی، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ کیا ناں سونا؟ اعجاز۔ کہڑی جگہ نے ہو؟ واہ جی، پلندری نے جی۔ تے کیا بنی رہیا اس ٹائم؟ چپس۔ چپس بنی رہی ہے جی۔ کیا کتھوں کو لبھی جاسی اتھے؟ ایک کرے سموسے نے، ویجیٹیبل پکوڑے بھی ہیں تے نال ہی چپس ہے جی۔ واہ جی واہ، ماشاءاللہ جی۔ اے تکو جی چپس، ماشاءاللہ جی، کافی مزے لگی رہے۔ انہیں وچ کیا کوئی بایا نے ہور؟ آلو، سمپل آلو ہے نا یا کوئی میدا وغیرہ بانے ہو؟ ہاں، بیسن بانے ہو۔ بیسن بانے، تاں تھوڑے ڈفرنٹ لگی رہے۔ واہ جی واہ۔ باقی رش چیک کرو جی، زمان چوک اندر رش کافی پیا، عوام خرید و فروخت کری رہی ہے، ٹرانسپورٹ چلی رہی ہے اور عوام واسطے خدمت کری رہی ہے، چپس بکی رہی ہے جی۔ یہ کہڑا مسالہ ہے جی؟ ہاں جی ناظرین، اساں چپس بنائی ہے تو باقی ٹیسٹ کرنے ہیں، کیا کوئی ٹیسٹ ہے بانے ہیں۔ تساں بھی اتھے ضرور وزٹ کرے پھر، ٹیسٹ والے یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کافی گرم ہے اور مسالہ جو، کیا مسالہ پایا ہے؟ چاٹ مسالہ پایا جی، کافی اچھا ٹیسٹ ہے۔ 100 روپیہ پا۔ بہت مہربانی جی، عوام نی خدمت کرنے۔ باقی تساں کچھ پانا چاہنے ہو؟ بہوں رش ہے جی، اے تکی سکنے کہ ڈڈیال اندر کافی، زمان چوک اندر کافی رش ہے۔ تساں پتہ ہے کہ اس ٹائم نال چھٹی نا ٹائم ہے اور ٹائم تقریباً ہے جی 11 ٹائم ہے، کافی رش پیا۔ اے تکو جی زمان چوک، شیر عباس چوک ہے جی۔ رونق چیک کرو، کافی رش پیا، عوام خرید و فروخت کری رہی ہے۔ اور اس سائیڈ پر سبزی وغیرہ لگی ہوئی ہے، ٹماٹر، واہ جی واہ، فریش ویجیٹیبل۔ ہے کیڑی چیز ہے جی؟ یہ تر ہے۔ یہ؟ تر۔ یہ تر کسا کلو ہے؟ 100 روپے۔ واہ جی واہ۔ کدو؟ کدو کس طرح ہے؟ 100 روپے کلو جی۔ ادھر ہی وغیرہ ریڑھی لگی ہوئی ہے، سبزی وغیرہ لگی ہوئی ہے زمان چوک نے اندر۔ واہ جی واہ، ٹماٹر بڑا سوہنا ہے جی۔ ہے تکو جی امب، امب نا سیزن آئی گیا، نال دمانے بھی بکی رہے۔ اس ٹائم رش چیک کرو جی، عوام جیڑا نا زیادہ تر گنے نا جوس پی رہی ہے، باقی جلنے اندر۔ ہے تکو جی ادھر مینگو نا جوس بنی رہیا جی۔ اور جی خان صاحب، صحت کیسی ہے؟ عوام زیادہ کیا پینی پئی اج کل گرمی چ؟ گرمی چ لسی پینی، مینگو نا جوس بھی، اوئے گنے نا بھی۔ گنے نا بھی تے مینگو بھی۔ ٹھڈا جیڑا کوئی لبھی جائے تاں آنے صحیح ٹھڈا کرو۔ صحیح ہے۔ رش چیک کرو جی، رش کافی پیا۔ دو گلاس۔ ہاں، سارا جوس تیار ہوئی گیا جی، شربت گنے نا۔ اس ٹائم آرا جٹاں چوک اندر موجود ہاں جی۔ واہ جی واہ، رش چیک کرو جی۔ اے تکو جی فریش بیکنگ جلیبی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ ہاں جی، ماڑا ویر، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ کیا وجہ کم ٹھنڈا پیا، کوئی کاروبار شروع؟ ہاں ہاں، بنائے ہوئے آلریڈی۔ پکوڑے چپس بنتے پے؟ ہالا، اے ٹھیک ہو گیا جی۔ اے تکو جی پکوڑے سموسے فریش بکنے، نال ہی ربڑی۔ اے تکو جی عوام کنی رہی ہے جی ربڑی، نال ہی کلفی، نال ہی شورما۔ رش چیک کرو جی اندر۔ اے بہت مشہور دکان ہے جی، ماشاءاللہ جی۔ رش چیک کرو جی، رش۔ عوام بیٹھی ہوئی ہے، کھان لگی ہے جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ صحت کیسی ہے؟ کیا تیار ہے، کیا کوئی بکی رہا؟ واہ جی، فلودہ تے ربڑی۔ اس ٹائم فلودہ تیار ہوئی رہیا جی۔ او ہو ہو، واہ جی واہ۔ ہاں جی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اور سناؤ، صحت کیسی ہے؟ کہڑی جگہ سنے گھر، کیا ناں سنا؟ بہاری شریف۔ بہاری، واہ جی، اپنے بہاری نے ہو جی۔ تے کیا کنے آئے ہو؟ اے قلفہ جا کنے آئے ہاں۔ واہ جی واہ، تکو جی بہاری تو اسپیشل آئے قلفہ کنے واسطے چاچا ہور۔ ٹھیک ہو گیا جی۔ اور کوئی نویں تازی؟ الحمدللہ، گرمی ہے بہت ہے، بجلی نے اللہ واسطہ۔ واقعی، واقعی، گرمی بہت۔ بڑا سسٹم کیتا۔ بالکل جی۔ اے تکو جی فلودہ تیار ہوئی رہیا جی۔ واہ جی واہ۔ کہنا کہ اسپیشل کنے آئے ہو فلودہ؟ اسپیشل، اسپیشل۔ واہ جی واہ جی، منی گیا، منی گیا چاچا سنگی۔ کہنے کا دل کرتا کہ فلودہ کھائیے۔ مہربانی، جزاک اللہ۔ بہت شکریہ جی چاچا۔ اگر تساں چینل سبسکرائب نہیں کیتا، تساں چینل سبسکرائب کر سکنے ہو۔ اتھا لکھسو جی غلام مصطفیٰ ڈڈیال۔ اگر تساں چینل سبسکرائب نہیں کیتا، تساں چینل سبسکرائب کری سکنے ہو ساتھ۔ اے سبسکرائب کرنا، نال بیل آئیکن دباسو، آل اپر تساں کی نوٹیفکیشن لبنے، چینل جائی گیا سبسکرائب۔ باقی ماڑا بھرا تکو تساں ویڈیو۔ اے لو جی، اے تکو جی جلیبی بننی ہے جی، واہ جی واہ۔ میرا بھائی کمال کر گیو قسمے، پورے حلوائی ہوئے ہیں۔ تساں کی نمبر دینے آں، 100 وچوں 90 نمبر دینے آں۔ باقی ٹیسٹ کرساں، اس وچ باساں نمبر کنے دینے آں۔ دیکھو جی بھائی ہوراں جلیبی بنائی ہے جی، بہت کمال جلیبی ہے، کافی اچھا ٹیسٹ ہونا۔ اے پورے ڈڈیال نوں جلیبی اے کھوالنے بھائی ہوراں اپنے ہتھاں نی بنائی، تے ایہہ گل ہے جی۔ تساں نے ہتھاں نی جلیبی جی، میں نا کہ کافی اچھا ٹیسٹ ہونا جی۔ اتھوں سیکھی نے جاچ؟ کتھوں سیکھی جاچ؟ کتھوں سیکھی نے جاچ؟ ہاں، اتھوں ہی سیکھی نے۔ واہ جی واہ، من گیا جی، من گیا۔ دیکھو جی جلیبی تیار ہوئی گئی ہے، تو باقی آ چاس نال تیار کرتی بھی اسیں سٹنے اور مٹھاس ہی جانی ہے جلیبی نی۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ سنگے جوڑے بخیر دے۔ خان صاحب، کاروبار ٹھیک چل رہا ہے؟ چلیں جی، صحیح ہو گیا۔ باقی ہے کڑی جو اپنا پالش 2022 ماڈل بنا کے دو۔ باقی اے خان صاحب جڑا نا ہن جتی پالش کرنے، اے A1 کری تے باقی تکے سو آپوں ہی۔ اے تکو جی خان صاحب جڑا نا چوس مارنے سی، جڑا صاف کرنے، مٹی وغیرہ لانے پے۔ اے تکو جی خان صاحب پالش مارنے ہن۔ اے تکو جی خان صاحب راں، ایک ہے لائی رہے خان صاحب؟ چمک لائی رہے جی، واہ جی، سپرٹ ہوتا ہے۔ سپرٹ ہوتا ہے جی، چمک والا چمک ہو گیا، چپل کی زبردست جی۔ A1 ہو گیا جی، 2022 ماڈل بن گیا۔ بالکل نیا چپل کر دیا۔ 30 روپیہ خرچہ آیا تے چپل نویں ہوئی گئی جی۔ ہاں جی خان صاحب، مہربانی، بہت شکریہ۔ اے تکو جی سارا سوٹ ریڈی ہوئی گیا جی، بھائی ہوراں سری تے سوٹ دوا تھانے جی۔ یہ سوٹ ہے۔ اے بھائی یار سینے سوٹ بہت اچھے سینے جی، عوام نی خدمت کرنے جی۔ تا مہربانی جی، بہت شکریہ۔ تے سوٹ سارے باقی سوٹ سونے ون ڈڈیال اندروں۔ اے بھائی یار سوٹ سینے، کافی اچھے سوٹ سینے اور کہنے کہ 2 گھنٹے ہی سوٹ سینے، 2 گھنٹے سوٹ سینے جی، بہت بڑا ٹارگٹ ہے۔ تے سلائی بھی بالکل مناسب کرنے اور سوٹ جنہاں سلائی کافی اچھی کرنے، یہ گل ہے۔ تے باقی تساں وی اتھے ضرور وزٹ کرے جی بھائی یار۔ دکان کیا ناں جی؟ اشانہ ٹیلر۔ اشانہ ٹیلر تے الائٹ بینک نال نئی دکان ہے جی، یہ گل ہے۔ بالکل اشانہ ٹیلر۔ اشانہ ٹیلر جی، وزٹ کرے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ کیڑا شربت ہے یہ؟ یہ روح افزا ہے جی۔ یہ کیڑا ہے؟ گڑ والا۔ واہ جی واہ، کیا ریٹ ہے گڑ والے نا؟ یہ کتنے نا ہے؟ گڑ والا بھائی دیو نا۔ تکاں کیا کوئی ٹیسٹ ہے؟ اور صحتاں؟ امن ہے نا؟ دسو جی عوام کی۔ عوام کہنا کہ گڑ والا شربت زیادہ پی لے نال روح افزا۔ اوئے ہوئے ہوئے۔ اے تکو جی گڑ والا شربت ٹھنڈا ٹھنڈا۔ 30 روپے گلاس ہے جی۔ واہ جی واہ، اے آئی گیا جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں ہوٹلاں گلی موجود ہاں۔ اتھے ریڑھی لگی ہے، دو شربت نا، ایک روح افزا تے باقی کیڑا جی؟ شکر والا۔ شکر والا جی، شکر والا۔ باقی ٹیسٹ کرنے کیا کچھ ٹیسٹ ہے۔ بسم اللہ۔ اوئے ہوئے، ماشاءاللہ جی، کافی اچھا ٹیسٹ ہے۔ باؤ جی، سید بھائی، کیا ٹیسٹ ہے؟ بہت زبردست ہے جی، بادشاہ ٹیسٹ ہے۔ ہاں ہاں۔ صحیح، ٹھنڈا۔ تے گرمی واسطے ٹھیک ہے جی، ماشاءاللہ جی، کافی اچھا ٹیسٹ ہے۔ تو ملنگا پیا، نال ہی ٹھنڈا ٹھنڈا جوس ہے جی۔ بڑی اچھی چیز ہے۔ واہ جی واہ، کمال کری جی۔ 30 روپے نا گلاس ہے، گرمی دور کرنا۔ ہاں جی، گیس نہیں۔ اے خان صاحب نے ریڑھی لائی ہوئی ہے جی، پکی ریڑھی اتھے لانے۔ تے سم ٹائم سنڈے دن آنے جنہاں نا اساں بازار پھیرنے ہونے آں۔ باقی اتھے پکی لانے، باقی رش تکی سکنے ہو، رش پیا۔ اے تکو جی ہوٹلاں نی گلی، رش پیا، عوام روٹی شوٹی کھائی رہی ہے۔ ادھر کوئی بنی رہی ہے جی، خوشبو بہت پیاری آ رہی ہے۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ صحت کیسی ہے؟ کیا بنی رہی ہے؟ ہاں، تکو جی، ٹکے بنی رہے، ٹکے، تسی کباب، کاروبار ٹھیک چل رہا ہے؟ صحت کیسی ہے؟ امن شانتی۔ ادھر کڑاہیاں بنی رہیاں جی، واہ جی واہ۔ اے تکو جی، کڑاہیاں بنی رہیاں جی، واہ جی واہ۔ چکن کڑاہی، ہاف کڑاہی، واہ جی واہ، زبردست۔ نال ہی مسالے پینے پے جی ہانڈی چ۔ بھائی یار، تکا بوٹی بنان لگے ہوئے۔ اے کیڑی کڑاہی ہے جی؟ مٹن کڑاہی جی؟ مٹن کڑاہی ہے جی، واہ جی واہ۔ اے تکو جی، گرم گرم روٹیاں لگی رہیاں جی۔ ہاں، ماشاءاللہ جی۔ نان روٹی۔ واہ جی واہ چاچا، نان بھی لانے تے روٹیاں بھی نال ہی۔ ہاں جی۔ زبردست ہو گیا جی۔ تندور کافی بھخیا جی۔ اے شاہ ہوراں ہوٹل ہے، شاہ غالب شاہ ہوراں نا، یہ گل ہے جی۔ زبردست ہو گیا، روٹی نی آواز کڈو۔ ہاں، کمال، کمال ہو گیا جی، زبردست۔ باقی باہر رش چیک کرو جی، گرمی بھخی وی ہے۔ ہے تو کچھ تیار ہوئی گئی ہے ڈش۔ اور لالا، صحت کیسی ہے؟ بہت پرانے بندے جی اس ہوٹل پر کام کرنے، یہ گل ہے جی۔ ماشاءاللہ جی، کافی حالات سونا، کافی اچھا جی۔ کڑاہیاں بنی ہیں ادھر۔ اے رش چیک کرو جی، مقبول بٹ شہید چوک نے اندر۔ بازار اندر رش چیک کرو جی۔ ادھروں ہی شروع کری گھنساں نا، ماڑے تو ہی شروع کری گھنساں۔ ہاں، صدیقے نوں پچھی کی نے، پھر کرو تے پھر سویرا میں کرائی گھننا تے پتہ۔ میرے بارے صدیقہ کرائی اٹھسی، جمعے تو اپنے موبائل سے جمعے۔ ہاں، ایسا اے مہینہ پورا کری گھننے۔ جی، بہت دوستاں، ایک سائیڈ ہونی، ایک سائیڈ نہیں ہونی، فائدہ تو کوئی نہیں۔ ہاں جی، ماڑی یوٹیوب فیملی، اتھاں تکیا سی ڈڈیال دے کافی رش پیا، زمان چوک نے اندر اتھاں تکیا سی رش پیا۔ تساں کی مقبول بٹ شہید دسیا اور ہوٹلاں نی گلی دسی۔ تساں تکیا سی عوام خرید و فروخت کرنی پئی ہے اور گرمی کافی ہے، تقریباً 40 سینٹی گریڈ گرمی ہے۔ اور امید کرساں کہ اج نی ویڈیو بہت پسند آئی سی۔ اگر پسند اچھے تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل کی ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن ضرور دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھنی رہے۔ زیادہ سے زیادہ ویڈیو شیئر کرا کرو تاکہ ساڑی حوصلہ افزائی ہوئے۔ کمنٹ کری ضرور دسے جیڑا اگلا ساڑا ولاگ ہے، او میرپوری زبان وچ ہے یا اردو وچ ہے۔ کافی بھین بھرا آخنے سن کہ تساں ویڈیو کافی اچھیاں بنانے ہو، پر تساں نی زبان ہی تھوڑی بہت سمجھ آنی ہے، اتنی کوئی سمجھ آنی کیاں کہ تساں بولے ہو پنجابی میرپوری زبان، تے اردو بولیا کرو۔ کمنٹ کری ضرور دسے کہ نیکسٹ ولاگ اردو وچ ہے یا پنجابی وچ ہے۔ انشاءاللہ او ولاگ بنایا جاسی۔ تے اس طرح دسو اجازت، اپنی دعاواں رکھے تے اپنا بھی رکھے، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔